لڏي لڏي ڙي ليمن جي باغن ۾ لڏي لڏي تو سومري صاحب جي پارڪ ۾ لٺ ۾ هتي ڪاغان ناران ماڻهو وڃن ٿا اهي چريا آهن مان ٿي چوان هت ته ڏس ڪيڏي بهاري لڳي پئي آهي. توهان کي عقل به ته الله ڏي نه هي ائين ئي ٽشو اڇليو ٿي صفائي به ته رک نه پاڙن پٽيا ڪراچي مان هليو آ هتي اچي ائين ٽشو اڇلي ٿو. مان ٿوري اڇليو اهو. هي نٿو جڳهه ملي ته کيسي ۾ رکي ماڻهو صفائي جو خيال رکي. ها رک تون کيسي ۾ رک ها. اري ڀاڀي هاڻي مون کي به جڳهه ڏيو نه هاڻي سومرو سفاري پارڪ ۾ آيو رڳو توهان جهولي ۾ ويٺا مون کي به ته چڪر ڏيو نه. مار کان پوي لڌڙي ات به جهولن ۾ تون جهلين. مان ڪاڏهن نڪرندي آهيان ڇا؟ مان عزت واري زائفان سڄو ڏينهن گهر ۾ هوندي آهيان. هي ته سومري صاحب بهاري لاهي ڇڏي آ ته مان چيو ڇو نه مان به گهمي اچان پنهنجي ئي ملڪ ۾ پنهنجي ئي شهر ۾ هي ته ڏس لوڏو ڏي مون کي واش ڪني. اري مان به ته ٽڪيٽ جا پئسا ڏئي آئي آهيان نه فري ۾ ٿوري آئي آهيان. تو ٽڪيٽ ورتي آ؟ ها توهان کان ڀلي وٺي مان ته صدقو وڃانس مون کي ته چئي ته تون ائين گهم ڦر هي پارڪ تنهنجو آ سمجهه. بابا هڪڙي ڳالهه ٻڌو هونئن ٽڪيٽ هلندو آ فيملي جو هر شيء ٽڪيٽ آ پر هاڻي جيئن ته اسان ڪراچي مان آياسين ته سائين کي ٿورو رڪويسٽ ڪيوسين سائين فهيم سومرو صاحب انجنيئر اسان جو ڀاء آهي پوء اسان ان کي رڪويسٽ ڪيوسين سائين ٿورو اسان کي چي ڪا ڳالهه ڪونهي ٻه ٽڪيٽ تان ڀلي گهمو هاڻي ٻڌائڻ جو خلق کي ضرورت ٿوري ئي آهي. نه ٿي ٻڌايانس هيء ساڙ ۾ سڙي وئي ته هن کي مفت ۾ گهمڻ ملي ويو گهمي ٿي پئي هيء بس لو مون کي ويهڻو ڇا آهي جي لو. لاء مان لهندس مان چوان ٿي ڪاڏي ويو هي خودو واش وري هن کي ڪاڏهون وٺي آيو. خودو مون کي ڇڏي توهان کي هت مون کي گاريون کائڻ لاء ڇڏي ويو. ڀاڄي تون مان ته چوان ٿي مڪ هڻي ميجالو ڪڍي رکايان وڃي مر ڪاٿي ٻئي هنڌ هوڏي وڃ هوڏي وڃ هٽ وڃي گهم. پاڙن پٽيا ٿورو هيڊ کي ٿورو گهٽ به ڪر. هيڊ تيز ٿي ڳالهائي. مسئلو اهو آهي جو بابا ڀاڄي توهان هاڻي خودو سان گهمو نه ٿا پنهنجي زال سان توهان پنهنجي زال سان انجواء ڪيو. نه ٿي سهي ات به نه سهندي. ها ات به سهندي نه ته ڪو پنهنجي گهر وارن سان پاڻ خودوء سان اتي سڄو شهر ۾ لور لور ڪندي. اڙي ڪراچيء ۾ گهٽجي مرجي ويندينء. هت ته ڏس ڪيڏي بهاري لڳي پئي آ، ڪيڏي رونق لڳي پئي آ. مان ته چوان ٿي هفتو کن هتي رهون. هٽ لڳا پيا آهن فرسٽ ڪلاس. هفتو جو رهون ته پوء اتي ٻار اسان جا ته بابا اتي ٻير تي چڙهي ويندا. ڪو نه ٻار ٻير تي چڙهندا. انجواء ڪبو آ بس ڇنڇر آچر جمعي جو ڏينهن ماڻهو اچي هتي انجواء ڪري باقي مان ڇا. وڃي چوان ٿي خودن کي ته ڀاڀي جيڪا مون کي جهولي ۾ نٿي ويهڻ ڏي. ها هل هل ڪنا او ڀاڄائي خيال اکروٽ. ڪجانء او ڀاڄائي. متان اسان ڀائن کي وڙهايو وري ويل ۾ اهو ئي ته هن ڏائڻ جو ڪم آ اسان کي ويڙهائڻ ٻيو ڇا ڪندي هن اکروٽ مان اسان کي ڇا مليو آ ڀائرن کي ويڙهائيندي هاڻي گهم انجواء ڪر اچي وئي نڀاڳي اچ صدقو ٿورو هيئن انجواء ڪيون ٿا. مان کي ٻيڙيء تي چاڙهه. اسان بابا گهمون ٿا هتي زال مڙس. مان کي ٻيڙيء تي چاڙهه ٻيڙيء تي ها. اسان هتي زال مڙس گهمون ٿا بابا. ماشاءالله زبردست تون ائين ڪر هتو جهولي تي ويهه مان اچان ٿو ٿورو موٽي. تنهنجو ته هي پارڪ ڏسي ۽ هي خلقان ڏسي واڇ ئي ڪودو ٿي وئي ٿي باهه ڏي. ٻيڙي ٻيڙي ڏس اچئي ٿي. ابا سلام عليڪم هتي اڪيلو ويٺو آهيان ڇو ڀلا ٿيو مڙس تنهنجو ڀڄي ويو آهي ته توکي ڇڏي اسان جو ته زال ساڻ پر زال اسان جو ٿورو طبيعت جو خراب آهي گندو آهي پوء مان اڪيلو ٿي تان ويٺا آهيو تان ڏي آيم ٻيو خير لڳو پيو آهي خوش آهين تون ماشاءالله سڄو ڊريس اڇو پاتو اٿئي اٽي ۾ ڪري پيا ڇا ماشاءالله هتي ڪير آ تون پاڻ ڳالهائي نٿو ڇا او ما اڪيلو ويٺو آهين ڇو ڀلا؟ هيڏي واش موڙي نه ٿو ته هتي به رن سان اچي ويهي رهين ها. اها توکان فضيلت غيرت آهي ته مان هي پارڪ گهمان ٿي پئي. سفاري پارڪ جو مان گهمان ٿي. ڪاٿئون ڪراچي کان آئي آهيان ته مان هتي گهمان ته معنيٰ خوش هجان هتي انجواء ڪيان ته تون اچي رن سان ويهي رهين. هي ڪا وڏي ڪا واندي آهي. او الله الله ڪري ٿورو ٻڌ ٿي ڪر. هي رن ڪو مائي جو ساهه ٿوري آهي. هي ته ايئن مجسمو ٺهيل آهي هتي. مان مڙئي مذاق ڪيان پيو مان تو زال آ ڏسون ڪيئن چڙي ٿي ڇا ٿي ڪري. پوتو آ مان سمجهو ڪا رن ويٺي آ. آهي ته واشرو نه گگرو ڇل نه ڪا شيء ڏسين. شڪي گهڻو ٿئي هاڻي. ها ڀلي ٿيم شڪي اچ هلي آ. هي ڏس ڀاء هي اسان جي لاشن تي به شڪ ڪندئي. خوش هجين الله حياتي ڏئي. آهي ته ڪنهن اصلي مائي جو ٺهيل آ پر هتي رکي آ اٿس. آيو ته اهڙا ئي نه گگرا ڇڙو ڪنهن جي نبض هلي. هلي آ. تون ته صفا شڪ ڪري ڀو ته مجسمو ٺهيل هو. پر مان ته چوان ٿي لاڙڪاڻي ۾ موهن جي دڙي جي علائقي ۾ هي وڏو رنگ لڳي ويو آ وري سامهون ڪيڊيٽ ڪاليج ٿس. ها اهو ته تڏهن هي اهڙي جڳهه تي آ محفوظ جڳهه هڪ ته صاف سٿرو جڳهه اسٽينڊر وارو آ. ڏاڍو سٺو. هي سائين سائين وڏو خرچ ڪيو آ ماشاءالله اهو اسان جي لاء ڪيو اٿس نه گهمون انجواء ڪيون. عوام جي لاء عوام کي فيسلٽي ها ڏني بلڪل صحيح تنهن آ. مان ٿي چوان ته سامهون ڪاليج به آهي پارڪ به آ بس ڇوڪري کي داخلا به اتي ڪرايون ڪيڊٽ ۾. پوء پوء ته ڀلو ٿيندو هتي پوء جڏهن ان سان ملڻ اچو بهاني تي هتي گهمو هٽ خريد ڪيو هتي. ها بس. پوء پنهنجو هتي رهو انجواء ڪيو. ها صحيح آ نه بس هيڏي اينداسين هاڻي. خوشيون جي الا اچ توکي گهمان چاچو ڦڻوٽو الائي ڪاڏي هليو ويو هو ڀاڄائي وارا آيا اهي به الائي ڪاڏي هليا ويا. توکي ڳڻتي ڀاڄائي جي باهه ڏيس رولر نه الائي ڪاٿي ٿي وتي واڇا هڻندي. ائين ته نه ڳالهائبو آ رولر. ائين نه ڳالهايانس.